سݨ ماہ علی۔ ہتھ اچے حیدری۔ تہاݙے واسطے دعا منگی، سویر دی تہاݙے واسطے کہیں دعا نہیں منگی۔ تے میں وسیم عباس، میں پیا آہداں حیدر۔ حیدر آکھݨ والے وسدے راہون شالا۔ حیدر، حیدر آکھݨ والے وسدے راہون شالا۔ جنہاں دا رہنما ہے علی، جنہاں دا رہنما ہے علی، جنہاں دا رہنما ہے علی۔ قسم خدا دی ہر مذہب خوش قسمت ہن شیعہ۔ قسم خدا دی ہر مذہب خوش قسمت ہن شیعہ، جنہاں دا پیشوا ہے۔ ہتھ اچے، نام علی حیدری، بھل نعرہ حیدری۔ ہتھ اچے حیدری۔ میری خوش قسمت قوم، یار، اے اپݨے دماغ دی، اے میری سوچ، اے پکھا نہ کرو میرے پاسے، اے انتے مومن والے پاسے۔ پکھے دا منہ ہی بڑا، پکھے دا منہ ویکھو۔ اے تاں کہ 100 بندے کوں ہوا ݙے۔ اے سانتے چال بݨائی۔ اساں تاں کمزور کمزور بندے ہیں۔ مرحبا طریقہ ہے، قسم خدا دی۔ ہر مذہب توں خوش قسمت ہن شیعہ۔ قسم خدا دی، ہر مذہب توں خوش قسمت ہن شیعہ۔ جنہاں دا پیشوا ہے علی، جنہاں دا پیشوا ہے علی، جنہاں دا پیشوا ہے علی۔ پکھا ہک پاسے رکھو، کوئی تھوڑا جیہا پڑھݨ ݙیو یار۔ اڳے میݙی مجلس دا ٻہوں سارا ماحول پہلے وی خراب تھی چکے۔ اے نہ ہووے کہ میں اتھاؤں چھوڑ کے تے نکل ونڄاں۔ تہاݙی بڑی مہربانی، میکوں 10، 15 منٹ پڑھݨ ݙیو۔ جاڳدے ہو؟ میں تہاݙے شوق اچ پڑھدا کھڑاں۔ اللہ پاک دی قسم، تہاݙے شوق اچ پڑھدا کھڑاں۔ مظفر گڑھ اچ میکوں اوویں پڑھݨ دا شوق ہے، تے اے تاں ہزاراں دا مجمع ہے، تے میݙا بڑا دل ہے میں شعر پڑھاں۔ امام حسین دی قسم، میں نواں قصیدہ شروع ہی تہاݙے کول پیا کریں۔ اڳوں تیݙی مرضی، توں ٻولے نہ ٻولے، توں میکوں داد ݙیویں نہ ݙیویں، اللہ دی قسم ہے، کوفے دے منبر تے علی علیہ السلام ٻہہ کے لوکاں کوں آہدے ہن، پچھو میرے کولوں ݙساں عرش اعلیٰ دیاں خبراں، قبر دے اندر، قبر دے ٻاہر، ہر ہک جا دیاں خبراں۔ سر چوائے، ہتھ اچے حیدری۔ پچھو میرے کولوں ݙساں عرش اعلیٰ دیاں خبراں، قبر دے اندر، قبر دے ٻاہر، ہر ہک جا دیاں خبراں۔ پچھو میرے کولوں ݙساں عرش اعلیٰ دیاں خبراں، قبر دے اندر، قبر دے ٻاہر، ہر ہک جا دیاں خبراں۔ مر ڳیا شافعی آہدے آہدے، سمجھ نہیں اے آئی۔ مر ڳیا شافعی آہدے آہدے، سمجھ نہیں اے آئی۔ بندہ یا خدا ہے۔ ہتھ ہتھ، نعرہ حیدری۔ شافعی اہل سنت دا چوتھا امام۔ سوال سمجھ ہی نہیں آئی۔ علی اللہ ہے کہ اللہ علی؟ میݙا مظفر گڑھ، میݙا ملتان، میݙا وسیب، میݙے لالے، میکوں تر تر ݙیکھݨ والے، سر چاؤ، شافعی کیوں نہ آکھیا، کیوں نہ آکھیا؟ علی معجزے ہی صفدر شاہ جی ایسے ݙکھائن۔ پچھو وسیم عباس کیویں؟ اللہ دی قسم ہے، انگلی نال زمین تے کر کے لتھا شبد ولاوے۔ سݨا۔ زمین تے کر کے لتاں چم تے ولاوے، پیر دی ٹھوکر مارے مردہ اٹھ کے حال سݨاوے۔ پتھر دے وچ کیڑیاں نوں رزق پچاوݨ والا، پتھر دے وچ کیڑیاں نوں رزق پچاوݨ والا، او ہکو بادشاہ ہے۔ ہتھ اچا حیدری۔ ہک قصیدہ ٻیا۔ چاچا گدی والا، توں گدی سمیت جیویں۔